سہارے میں سوما دماش کی ہے میری تسی فوج دا جرنیل ہوئے شیعہ ہے نہ کرے بابا جی ہو نہیں سکتا جے میرے شبیر فرمائے نہ تو میری تسی فوج دا جرنیل دو میں آت قدمت لاکے تے ہولے ہولے بیٹھا دے سردار فوج کن گئی ہے جنہ میں جرنیل کیا بات ماں حسین دی راضی ہو جائے نوکران نہیں آلی دی راضی او فوج کن گئی ہے جنہ میں جرنیل غازی تیرے ٹرن نال میرے چار نقصان تھے کتنے نقصان چار نقصان مولا کیڑے کیڑے شبیر دی آواز دی عباس میرا پہلا نقصان ہے جی تب تو ہے جم ہے تائیں لے بننے ظلم شروع تھی جائے پوری زندگی قائم کچھ نہیں آکھا تیرے لاؤن تو بات نہ دے چھا کے لے بس غازی میرا دوجا نقصان جی تب تو ہے میری کمر سلامت تائیں لے بننے میری کمر ٹوٹ ہوئی عباس میرا تریجا نقصان جی تب تو ہے انہا بچان دی آس بلند ہے جو پانی مل ویسی تائے لے بننے انہا دی آس بکوانی ہے چوتھا نقصان اکبر دے بابی یو جی اندس ہے عباس جیسے بہادر دی بھا نکلیے تیری ہائے کی میں نہ نکل سی غازی دی جاڑی چمیس تے ہولے ہولے کڑا دے غازی میں دا چوتھا نقصان تے دو وجہ نقصان ہے جی تب تو ہیں میری بھین دا برکہ سلامت ہے واہ واہ نوکر آنا نوکر تے لے رہے رہے لٹ پہ مو نہیں بولا حد دا اشارہ کی تیس عباس ٹڑوائے عباس میدان ہے شبیر دکیڑی آلت میری زمانی سنکہ تو رو پہن جائے جوان بھرا کو موت تو رہے نرو نہ ہو درجات بلند آئے بابی عاشق حسین شاہ لوٹیاں دے دے اوہ فرمے درانے جوان پھر آکوں موت ٹور کے اتنا رنے روندے روندے ریش مبارک آنسوان نال تت دعا مانگی کرو شالک کوئی پیو دھید سامنے نہ روے مسومہ دے نگاہ ہوئے بھئیے سجو علی بابا حسین چپ کب ہوئے بابا حسین چپ سامنے آ کھڑیے بابا حسین چپ جدہ ترائے مرتبہ میرا مولا نہیں بولا نا ایمیں چھوٹے چھوٹے ہاتھ بن کے ترو رو کھڑیا دیا ہے بابا تو جو میرے نال نہیں بولے دا میرا چاچا نول سی او میرے شبیر مٹی تے بے کے آدھے میرا ولے نولے تیدہ تا بچ پوسی بھلا ویلے کمار کو نہ پی کھڑائی مقتل دو دے دا کھڑائی آدھا کھڑائی چانوی راہ خوات اللہ دے مصوم دیا آج بابا مال دنیا بشکا مرنا لا دنیا اٹھا دیا مارا پکڑنا لا دنیا خیمے نہ وانا لا مصوم دیا آج دنیا بابا
کوئی ایسے آخر ہے جڑے عبادت وچ مصروف نہ ہوئے جڑے ارمان عباس دے مرید بیٹھے ہو غازی دے سجے ہاتھ چلنا میں اللہ نے وجہ لہرا دان دے میں جے سینا دے تیرے نال نال پھر دے آئے ہک وے یار کوئی تے ملا غازی دا سجا بال قلم ہویا مالو دا قلم ہونا اللہ جھپیا اللہ دا جھپڑا میرے سینا دے سار تو چاد تھے شبیر دی کیڑی ہے